ئەمنە لێرە لێرە کە دەپەڕمەوە بۆ زارا ئێزارە دەپەڕمەوە دەبی چاوەڕێی زۆر دوو برادەران بکەمە تا مساعدەم دەکەن یەسەر وەسەر ڕەسیفی کەوم ناتوانم سەر کەوم. ئەم کەسە زادەیە ڕێی من نییە ئەمە دەپەڕینەوە بەس مەسەلەن بە چ حاڵێک دەپەڕینەوە هەندێک ما سارە لێمان بدا. ئەهم بۆشە لە گوندەی مادەوە ئەسفاڵتێ هاتیە کرن بوو دکانێ چونا دکانێ و ناو گوندە و لالە دوستە ئاشنامە بەخاترا ئەسفاڵتێ پێ وی چرێ شێن بێمە بچم ئەما دیسا ئمکاناتا مە هەر ناچیزە گەلە ناجورە. Ana sisiyê berfanbarê tê em astengiyê tînin ziman lê piştî wî em astengdara ji bîr dikin. Tiştek ji me re nehatiye kirin vî miletê me yî vî miletê me de. Bi taybetî a ku bi giştî tiştek ji me re nebûye. Yanî ev derê ku em pê rêya ku em dirin, rêya me ewiqîna xas me tune. هەموو چشمان بۆ بکە ڕازی چاو لە کەمەندە ئێ چاو بۆ کەمەندامانەکەوی یە بیرمان نەکرد. وەڵا معاشمان لە کەمە پەشمان ناکە معاش نا وەڵا ما یعنی بەڕاستی بەڕاستی معاش هیچ پەشمان ناکە. خودێ ما پێ خوشە ئەم ژی وەکی جمعەتێ وەکی دوستێت خو دۆرۆ مۆڵ بن زندگی بن ماشی مە هەبیت ئمکانات مە هەبیت شغل مە هەبیت. Astengdar heye ez şahadê vê tiştê me jî îş tine guş tine xwe întihar jî kiriye. Lê belê gunahê vana dikeve stiyê hem yetkiliya meriv açix bîr şekîde bêje kî bira bê bîrhanîn. Daxwaziya me ji miletê me gorêka xas me re çêkin û wekî misteşfeyê xas be wekî ji me ku em herin werin. Îro em hêvî ne ku kesî hinek hebin halîkarîkê bi me re bikin, biskilêtkî ser kehrebe ê di kursî ku ez û pîreka xwe bêminetî herin û bên.